ادا اے جہیں سارے ڈھہہ ڳئن، کہیں ساݙے نال امداد نہیں کروایا، پر او جہیں ڈھٹھیاں پئن، ڈھیر ساریاں جہیں ہن، تقریباً ست اٹھ کمرے ہن۔ سارے، جی جی، کمرے ہن سارے، کئی بھاݨا ہا، کئی کمرے ہن۔ بھلا غریب بندے ہوں، اساں کر تاں کجھ نہیں سے سڳدے، جلدی فوری طور تے نہیں سے بݨا سڳدے، کجھ نہ کجھ لیٹ تھی ویندے۔ نہ پہلے فصل ہوندا ہا، فصل دا بھلا ہا، فصل ہی فی الحال کائے نہیں، ختم تھی ڳیا۔ تساں آپے ݙٹھا ہوسی جو ختم تھی چکے۔ ہاں، ݙیکھ گھنو، او جہیں ݙیکھ گھنو، سارے حویلیاں شویلیاں ساریاں ڈھٹھیاں پئن۔ اے جیڑھے پکے کمرے کھڑن نا، اے ہی سارے ݙلے کھڑن، کریک تھئے کھڑن، ثابت ہک ہی کوئی نہیں۔ ݙیکھ گھن۔ کچے ہن جیڑھے نا۔ جی حویلی دے ترے دیواراں ہن، ہک دیوار اتھاں ہئی، ہک پرو، ہک اتھاں ہئی۔ ترے دیواراں ڈھہہ ڳئن۔ ولا اتھاں مکان ہن بھاݨے مال دے۔ ہݨ مال دی کجھ شے کائے نہیں، نہ گھاہ ہے، نہ کجھ شے ہے، نہ اے کجھ شے نہیں سی چھوڑ ݙتا۔ اساں غریب ہوں، کیݙے ونڄوں؟ مین ڳالھ اے ہے نا، اے ݙیکھ گھنو، اساں کوں امداد ملیا ونڄے، بس جیڑھی ڳالھ ہے نا، امداد اساں کوں ملیا ونڄے۔ غریب بندے ہوں، اساں کتھاں سنبھل سڳدوں؟ واڑیں دا حالات آپ ݙٹھی پیو، واڑ ہن کائے نہ، سروں ہن کائے نہ۔ پہلے کجھ نہ کجھ واڑیں دا آسرا ہا، جیڑھے کنے کھادوں سپرے والے کنے، انہیں کنے ادھار تے کھادوں سپرے چاتی پیوں، او پیسے ہی نہیں اساں کنے تھی آندے تے انہیں کوں ݙیوں، جیڑھی ڳالھ ہے۔ مین ڳالھ ایہو ہے۔ نہیں۔ سگنل کائنی نا یار۔ اے واڑ ہن۔